خیال ہے کہ حکومت بلوچستان وتی پینل ءَ زیرتیں، چاہے کراچی ءَ بی، چاہے اسلام آباد ءَ بی، لاہور ءَ بی، پشاور ءَ بی یا دگہ جاگہاں بیتیں۔ گڑا آیاں کہ ما کہ انی کہ سرکار کہ وتی پینل ءَ زیرگا ایں، تو روئے صرف آ اسپتال ءَ وتی شناختی کارڈ ءَ پیش دارے، تئی شناختی کارڈ ءَ کہ چاریتیں، گڑا تئی 80,000 ءَ چہ بگر 10 لکھ ءَ تک ہرچی کہ تئی علاج ءِ اخراجات بنتیں، ایشی ءَ حکومت بلوچستان برداشت کنتیں۔ لس مردم واسطہ؟ سجیں بلوچستان ءِ پوریں آبادی واسطہ۔ تو انی کابینہ ءَ منظوری داتا، انشاءاللہ تعالی 3-4 ماہ توکا کہ ہرچی کہ ایشی ءِ کہ ہما سرکاری کاراں آ کہ پورا بنتیں، تو انشاءاللہ تعالی اگست ءَ یا سپٹمبر ءَ جا کے اے پروگرام لانچ بیتیں۔ جی۔ تو ایشی ایک فائدگی اے بیتیں کہ یکے تو مئے ہاسپٹلز وغیرہ بھی اسٹیبلش بنتیں، آئی توکا ہم بہتری کہتیں، ڈاکٹران اور پیرامیڈکسانا اور اسٹافانا ہم فائدگ بیتیں۔ ہاں۔ اور مستریں فائدگ جو ہستیں مئے مخلوق ءَ رسیتیں کہ مئے مخلوق ءَ را ساری اگر کراچی ءَ شتگاں، یک علاجے کہ بلوچستان توکا نہ بوتا، آ علاج واسطہ کراچی ءَ شتا یا اسلام آباد ءَ شتا یا لاہور ءَ شتا، آیاں جو ہستیں وتی جیبا چہ آ اخراجات استعمال کتگاں۔ جی۔ نی ہیلتھ انشورنس چہ رند فائدگ اے بیتیں کہ تو اے شہرانی توکا روئے اور ہما اسپتالاں کہ حکومت بلوچستان کہ اشانی اعلاناں کہ کنتیں، شما اودا روئے، صرف شما وتی شناختی کارڈ ءَ پیش دارے، شمئے 80,000 لکھ ءَ چہ بگر داں کہ 10 لکھ ءَ تک شمئے فری علاج اے بیتیں۔ تو من سمجھاں کہ حکومت ءِ یک جوانیں انیشیٹو اے بابت ءَ اور ایشی ءَ چہ جو ہستیں مخلوقانا بازیں فیسلیٹیشن رسیتیں۔ بلے اے انشاءاللہ پروگرام انی کہ کیبنٹ ءَ کہ منظور کتا، آؤکیں 4-5 ماہ رند کہ اے کہ انشاءاللہ تعالی امپلیمنٹ بیتیں، گڑا آستے آستے شما گندے کہ مئے ہیلتھ سیکٹر توکا یک مزنیں بہتری یے کہتیں۔ اور پدا تو کہ انچو کہ میر و معتبرانی اود مردمانی گو ہمے حسابا کہ وتی فیڈ بیک ءَ دیاں کننتے، تو ہمے حسابا جو ہستیں بی ایچ you level ایں، ادا جو ہستیں تئی are H C آں، تئی جو ہستیں ڈی ایچ کیوز آں، تئی جو ہستیں ٹرشری کیئر ہاسپٹلز آں، تئی ٹیچنگ ہاسپٹل آں، تو ایشانی توکا بہتری کہتیں۔ ہیلتھ ایک انچیں بلائیں پڑے کہ ایشی توکا بہتری واسطہ کمو بس ٹیم لوٹیتیں اور with the passage of the time ایشی توکا بازیں امپروومنٹ اتکو کنتیں۔ جی، باز جوان۔ جی شرف دارا، مئے واہگ انت کہ ہمے وڑ بہ بی، انچو کہ ڈاکٹر ابا گوشگ کہ ہمے پیش بندی بوتگاں، تو لازم مئے بلوچستان ءِ حوالہ اگہ چارگ بی، پوریں پاکستان ءِ توکا غریبی و نیزگاری باز انت۔ کسی لوگ ءِ بندگ، چک ءِ وانینگ، دگہ مسئلہ زندگی ءِ باز آں۔ اگاں وتی زراں درستیں جمع کتیں، وتی گونڈیں بیماری سر خرچ بکن، تو آ وتی اے دگہ زندگی معاملاتاں چے وڑا شر کت کن یا آہانی بابت ءَ خیال کت کن۔ تو اے بابت ءَ مارا فکر کنگی انت۔ ڈاکٹر شنکو، انچو کہ سرکاری حوالہ برے برے کیمپ کہ لگاں یا پولیو، سوری، ویکسینیشن ءِ عمل بی، سرکاری حوالہ برے برے انٹرنیشنل ادارہ نیمگا چوشیں کار باں، بلے مئے کرا اویئرنس نہ بوگے سبب ہر چیز ءَ یک معنی دیاں کہ بھئی اے فلاں مقصد ءِ واسطہ ایں، ایشی پشتا دگہ ناجائزیں مقصدے ہستیں۔ تو اے وڑیں اویئرنس ءِ چی ضرورت ہستیں، تو لس مردماں چے سرپدی دیئے کہ برے برے انچیں کیمپ باں، انچیں ویکسینیشن باں کہ آہانی اگاں تو پرائیویٹ سیکٹر بروئے، مزنیں یعنی زرے روت، بلے لوگ ءِ دیم پہ جننت تو تیار نہ ئے۔ تئی میتگ ءِ توکا اے سینٹر بنجل ہستیں تو روگا تیار نہ ئے۔ او آئی ءِ پشتا بہانہ سمجھے کہ مفت چیزے، لازم آئی ضرور نہیں کہ مفت چیز خراب بوت کن، اے بابت اگاں چیزے گوشے۔ جی۔ ادا مارا اویئرنس باز ضروری، باز ضرورت ایں، المی ایں۔ پرچے کہ اے انچو کہ شما گو، اے بلائیں بلائیں ویکسین ءَ ٹوئیں بیماریانی بچائینگ ءِ واسطہ۔ ای پی آئی ءِ ذریعہ ہاں، یا پولیو ءِ پروگرام ءِ ذریعہ ہاں، یا حالیہ کہ کورونا ءِ ویکسینیشن چلگ ءَ ایں، ہسپتالاں درستیں 50 سال ءَ چہ برزا مردمانی واسطہ نوں پچ کنگ ءَ ایں، فی الحال 60 ءَ چہ برز ءِ واسطہ اے موجود ایں۔ اے کہ استیں بلائیں ویکسین ایں، ایشانی سرا بلائیں زر خرچ بوگ ءَ ایں۔ اے مفت اے وجہ ءَ رسگ ءَ مارا کہ حکومت ایشاں بہا زورگ ءَ، بہا زورگ ءَ۔ بہا زورگ ءَ ایں۔ او پدا وتی مہلوک ءِ واسطہ نقصان ءَ وتی سرا برداشت کنگ ءَ ایں اور ایشاں مفت وتی عوام ءَ دیگ ءَ ایں۔ جی۔ تو چون ایں کہ مارا اے ویکسین مفت ءَ رسگ ءَ؟ مئے عوام ءِ توکا اے اویئرنس، اے علم، اے زانت باز ضروری ایں کہ ما اگر یک وار وتی گونڈوئی ءَ یک سچین پولیو ءَ بجناں یا ہر کیمپین ءِ دوران گونڈو ءَ پولیو ءِ دو قطرہ واریناں، آ تا عمر یک بلائیں بیماری ءَ چہ بچی۔ ہاں۔ پولیو پدا انچیں بیماری ہے کہ آ منڈ کنت، معذور کنت۔ ہاں۔ مئے مردم معذوری ءَ کہ ہر کس کہ گوازینتہ وتی زند، آ زانت کہ آ چونیں مشکلیں وقت و مرحلہ ایں۔ انچو خسرہ ایں، میزلز ایں۔ میزلز ءِ مسئلہ ایش ایں کہ میزلز اگر ویکسینیشن بہ بی، زاگ کہ 9 ماہ گیں، آئی اولی سچین لگی، پدا 15 ماہ کہ بی، آئی دومی انجیکشن، دومی ڈوز لگی۔ جی۔ میزلز ءَ چہ آ زاگ پروٹیکٹ بی ہمیشہ ہی واسطہ۔ یک زاگے ءَ کہ میزلز بی، آ صرف اے نہیں کہ دانا درکایاں یا تپے بی یا گٹی خراب بی۔ آئی رندا آئی باز مزنیں، چے کہ گوشنتے، سائیڈ افیکٹس ہیں۔ آ ایشاں کہ آ ذہن سرا اثر کت کاں۔ جی۔ آ ایس ایس پی گوشاں یک بیماری ہیں۔ آ میزلز رندا ذہن سرا اثر کاں۔ آ گونڈو کہ استیں اول سرا بے ہوش بی، معذور بیت کاں، اور اکثر آئی بچگ چانس باز کم باں۔ جی۔ انچو چم شت کاں، کور بوت کاں۔ یک گونڈیں ویکسین کہ اے چیزاں چہ مارا بچارینی۔ جی۔ ایشی واسطہ مارا اویئرنس ضرورت ہیں، اور اے کہ مس انفارمیشن روت ہیں۔ یک میسج اچانک واٹس ایپ ذریعہ پھیلی، آ گوشی کہ اے چیز کہ استیں، ایشی فلان، فلان، فلان نقصانات، مئے مخلوق فوراً ایشی سرا بھروسہ کناں۔ تو مارا یک انچیں سسٹم جوڑ کنگی ہیں، وتی پازیٹیو میسجز آنی شنگ کنگ واسطہ کہ ایشان چہ زیات ما مخلوق توکا اے پیغام رسد کت بکنیں۔ جی۔ پرچے کہ وہدے ایشی نقصان مارا بوگ ہیں۔ جی، باز جوان۔ جی شرف دارا، انچو کہ ڈاکٹر گوشگا ہیں کہ وے لازم ایشانی پشتا مزنیں زر خرچ بی، ضرور سرکار بلوچستان داں یا بلوچ پاکستان سرکار دنتے تو ایشی چہ بعد ہی ویکسینیشن باں یا ایشانی کاہاں لوگ پہ لوگ باں یا ہر جاگہ کہ ایشانی کیمپ لگا۔ تو اے بابت ءَ وت ساچیں خیال سرا کار کنگی نہیں، بلکہ حقیقت و راستی ءَ الم ءَ دیما آرگی۔ ڈاکٹر بابا، انچو کہ مئے پروڈیوسر شمس کاکڑ ہم جستی آئیں کہ مچا نادراہی باز آں، بلے یک نادراہی مئے کرا گیش بوگا، یک خاص کر مینٹل ڈیزیز ءِ حوالہ چارگ بی، ذہنی نادراہی۔ و اے پدا عجیب اے وڑا کہ مسئلہ باز آں، معاشی مسئلہ، سماجی مسئلہ، باز مسئلہ مئے ملکی سطح بچارے، صوبہ سطح پہ۔ پدا اے نیمگا علاج ہم نہ کنگا مردم تیار نہ ذہنی طور۔ اول اش کہ مینٹل ڈیزیز قبول کنگا تیار نہ کہ ما مسئلہ نہ ایں۔ قبول نہ کنگا، آئی زندگی توکا آئی پرفارمنس سر بوگا ایں، آئی لوگ توکا جنگ و دعوا بوگا ایں، طلاق بازیں شکلہ بوگا ایں، یا چک خودکشی، وتکشی بوگا ایں، بازیں مسئلہ بوگا ایں۔ تو اے معاملات ءَ چنچو اویئرنس ضرورت استیں کہ مینٹل ءَ ہم یا ذہن ءَ یا دماغ ءِ نادراہی ءَ مردم بہ سمجھاں کہ واقعی نادراہی است۔ اے چون ایشی بابت ءَ فکر بوت کن؟ جی۔ یک ریسرچ مطابق پاکستان ءِ توکا ہر چار مردم ءَ چہ سئے مردم اے نفسیاتی حوالہ ءَ بیماری مزنیں آبادی، چار ءِ توکا سئے مردم۔ ڈپریشن ءِ شکار ایں، اے بابت ءَ انزائٹی ءِ شکار ایں۔ یکے تو مستریں وجہ مئے چاگرد توکا غربت ایں۔ غریبی ایں۔ غریبی ایں، بزگی ایں۔ دومی جو استیں، مئے کہ سماج ایں، آئی ءِ توکا جو استیں، ہما کہ مزنیں سماجی تبدیلی کہ اتکا، آ انگت تک جو استیں، مئے سماج ءَ ایبزارب نہ کتا۔ جی۔ نی مردم، انچو مثال طور پر مردم زاناں کہ ما شہراں نشتگیں، دیہاتاں نشتگیں نا، یک ایشو ہے۔ تو نی اے بابتا، یکے تو ایشیں کہ کسی کہ نفسیاتی مسئلہ بنتے، نمبر ون، آ و اے گپ منگا بھی تیار نہیں کہ من تو من نفسیاتی مسئلہ استیں۔ جب یک مردمے گوشیتیں کہ تئی کمکے جو استیں نفسیاتی منی الا کمو ایشو استاں، اور اے گپا بھی ڈائریکٹلی گوشت نہ کنتے، انڈائریکٹلی جب آئی سمجھانے کی کوشش کنتے، تو آ بھی اے گپا منگا تیار نہ بیتے۔ جی۔ اچھا، اگر پدا اے گپا منیتے کہ واقعی منی کمو نفسیاتی مسئلہ استاں، پدا آ نہ روتیں ڈاکٹر ءَ پیش نہ داری کہ من گنوک ڈاکٹر کرا پرچا وتی علاج کنگا، یک کہاوتے استیں اے بابتا۔ تو اے مختلفیں ایشو استاں کہ اے بابتا جو استیں، مردم سفر کنگا یا مردمانی کرا سرپدی نیستیں۔ حکومت بلوچستان ءَ اور اے وقتا انی بلوچستان institute of psychiatry and behaviour science یک انسٹیٹیوشن جوڑ کتا، ادا بولان میڈیکل کالج کرا۔ اور آئی مقصد بھی ایشیں کہ یکے تو ایشیں کہ مخلوق را اے حوالے مزنیں اویئرنس بدے۔ مخلوق کہ اویئرنس رسیتے اور اے بیماری بابتا کہ اگر آئی ایک علاج واسطہ کہ آ بزانتے کہ ما کجام جاگہ بیایاں کہ وتی علاج بکنائیناں تو یک انسٹیٹیوشنی مئے کرا بہ بیتیں اے بابتا۔ جی۔ تو اے ڈیولپ کتا، انی دو سئے سالیں آ فنکشنل ایں اور کار بھی کنگا ایں۔ انی حکومت جو استیں تربتا او خضدارا او لورالائیا جو استیں نفسیاتی ڈاکٹر بھی روان داتا کہ آ اودا کنسلٹنٹ لیولا اودا روان داتگا تاکہ آ جو استیں اودا یعنی اے ٹیما نہ صرف کوئٹہ توکا ایشی علاج کنگ واسطہ سہولت استیں بلکہ تربتا او خضدارا او لورالائیا بھی اے چیزے انیشیٹو زرتا۔ اسپتال ہستا۔ اسپتال زرتا۔ یعنی نفسیاتی حوالہ گما یعنی دگہ بھی مئے بازیں مسئلہ ہستاں۔ مثال کے طور پر انی ہمے کہ زچہ بچہ ءِ حوالہ ءَ چک و ماتی ءِ ہمے حساب ءَ تو مئے مزنیں یک جنینے جو استیں اے ٹیما وفات بیتیں۔ تو اے رندانی سرکار ءِ ارادہ ہمیشیں کہ آؤکیں سال ءِ توکا ادا کوئٹہ ءِ توکا گائنی اور آپس ءِ سرا جو استیں یک زبردستیں انسٹیٹیوشنے جوڑ بکنتیں تاکہ مخلوق ءَ را جو استیں آئی ءَ را چہ فائدگ بہ بیتیں۔ آئی گوما دگہ یک مسئلہ استیں کہ ہمے دلیگیں۔ تو حکومت انی جو ہستے کارڈیولوجی واسطہ ایک بڑا انسٹیٹیوشن جوڑ کنگا ہیں، آئی انفراسٹرکچر جو ہستے وتی کامیابی نزدیک کائیں، مطلب پورے بیگ نزدیک کائیں۔ اور اے وقتا جو ہستیں AFIC Rawalpindi جو ہستیں ما وتی مزنیں ڈاکٹرے و پیرامیڈکسے روان دئیگیں ٹریننگ واسطہ کہ 6 ماہ بروں ٹریننگ بکناں، پدا ادا بیاینتیں اے بابتا سروسز بدینتیں۔ سیمی ایشیں کہ انی انسٹیٹیوشن جوڑ کتا چائلڈ ہیلتھ سرا، تی کہ چلڈرن ہاسپٹل ہیں، ایشی درجہ داتا انسٹیٹیوٹ ہے تاکہ گونڈو کہ پیدا بنتیں اور اے زمانگ گونڈو آیانی کہ ہرچ کہ بیماری آیانی وتی یک الگ مزنیں اسپتالے جوڑ کتا کہ اودا جو ہستیں 24 کلاک گونڈوانا جو ہستیں آیانی علاج بہ بیتیں۔ پدا آئی گما یک بیماری ہستیں، تئی جو ہستیں گردیانی ہستیں۔ تو اے بابتا جو ہستیں انی اسپتال بنی کے نام سرا جوڑ کتا اور اودا فنکشنل ہیں۔ اور اے وقتا انی تقریباً گوستگیں 3 ماہ ساری اے وقتا پورے بلوچستان ہر ڈسٹرکٹ توکا 1100 ڈاکٹر نوکیں ریکروٹ کتا، ڈسٹرکٹ لیولا، تحصیل لیولا ڈاکٹر روان داتگاں۔ اور تاکہ جو ہستیں اودا مئے کہ ہرچی کہ DHQs ہاں اور BHUs ہاں یا RHCs ہاں، آ مکمل طور پر فنکشنل بہ بنتیں اور مردماں وتی نزدیک کا چہ جو ہستیں ڈاکٹر برسیتیں۔ تقریباً 138 مزنیں ڈاکٹر، یعنی اسسٹنٹ پروفیسر لیولا، اے گوستگیں 3 ماہ توکا بلوچستان 11 ڈسٹرکٹ توکا روان داتا، تاکہ جو ہستیں آیانی علاج و معالجہ بہتر بہ بیتیں۔ ایشی علاوہ جو ہستیں 78 اسپیشلسٹ ڈاکٹر ما پیریفریا روان داتا۔ سرکار مقصد ہمیں بیتا کہ اے وقتا کہ مئے ہرچی کہ ہیومن ریسورس ہستیں، اے مطلب تو مینٹل ہیلتھ گپ جا، مینٹل ہیلتھ گما مطلب اے کہ ہرچی کہ بازیں بیماری ہستاں، تو اے وقتا تقریباً ما ٹوٹل 1500 چہ گیشتر ڈاکٹر گوستگیں 3 ماہ توکا بلوچستان توکا روان داتا۔ پدا تئی من گوستگیں سوالا کایاں کمیونٹی پارٹیسپیشن ہے۔ اگاں اے ڈاکٹر کہ ما روان داتگاں سرکارا اسپتالانی توکا، اگر اودا ڈیوٹی دئیگا نیاں، اودا جو ہستیں ایشو پیداکیں، پرابلم پیداکیں، شما جو ہستیں وڑے نہ وڑے محکمہ ہیلتھ آرا اے بابتا حال بدیے تاکہ آئی چہ اسٹیپ بزیری۔ چہ کہ اودا کہ ہمیں حساب کتاب کہ نہ بیتیں، گڑا اودا جو ہستیں خرابی کہتیں۔ تقریباً اے وقتا 80 ڈاکٹر یا 90 ڈاکٹر شکایت اتکا کہ اودا ڈیوٹی موجود نہ بوتگاں تو سرکارا آ درو ٹرمینیٹ کتگاں۔ ایشی علاوہ سرکارا جو ہستیں یک دگہ ایشو ہستیں روڈ ایکسیڈنٹ ہے۔ تو گندے کراچی اور جو ہستیں کوئٹہ ہے یا ژوب آ تک درمیانہ مزنیں یک مئے، چونکہ مئے یک روڈے، روگے روڈ ہوں ہمیشیں، آئیگے روڈ ہوں ہمیشیں، یک مزنیں کچی روڈ ایکسیڈنٹ بہ گئے اور مئے مزنیں مردمے مخلوق کے جو ہستیں شہید بہ گئے بابتا۔ تو انی 1122 سروس ریسکیو اسٹارٹ کی بیتا، شما گندے، شما کہ روڈ سرا روے گندے کہ ہر جاگہ مرگ کے یک سینٹرے موجود ہیں۔ تو انی ساری آئی بیتا کہ یک ایکسیڈنٹے بیتا، یک ایمبولینسی آئے گا، چیزی آئے گا، مزنیں وقتے و ٹیمے لگتا آئیے جان بچارینگ کے واسطہ۔ تو انی تقریباً اے پوریں روڈ سرا ہر جاگہ کہ اے مرگ کے سینٹر کے جوڑن 1122، اگاں یک روڈ ایکسیڈنٹ بیتیں، اگاں جو ہستیں یک فونے بیتیں، تقریباً 15 منٹ توکا آ ایمبولینس کہتیں، آ ہما پوائنٹا مردماں چست کنتیں، ہما کہ نزدیک کے اسپتالیں اودا بارتیں اور اودا یعنی علاجا کنتیں۔ تو بازیں اے حوالے انیشیٹو سرکارا زرتا، اے بابتا کار کنگائیں، بلے پدا ما تئی گپیں، اگر کمیونٹی پارٹیسپیشن نہ بیتیں، مردمانی توکا اویئرنس نہ بیتیں، گڑا جو ہستیں تو ہمیچو زر خرچ بکن، تو ہمیچو انیشیٹو بزیر، آ درو بے فائدگ بنتیں۔ جی، باز جوان۔ جی شرف دار، گپ مجلس بوگیں جان سلامتی حوالہ، انچو کہ جان سلامتی حوالہ پبلک پارٹیسپیشن، عوام ءِ، لس مردم ءِ گوں سرکاری ادارہاں گوں ہوار بوگ، و ہما وڑا کہ نزوری گنداں، اسپتال ءِ ڈاکٹر ءِ یا نرسنگ اردلی ءِ ڈیوٹی نہ دیگ ءِ شکل ءَ، تو آ باتیں رپورٹ بکناں۔ لازم آہانی ہم ذمہ واری بی کہ خاموشی ءِ خیالداری مکناں، بلکہ وتی گپ ءَ ببراں۔ بازیں جاگہ گپ نہ جنگ ءِ سبب ءَ لازم دگہ وڑیں اسٹیپ یا گام چست نہ بی۔ تو جان سلامتی حوالہ بازیں فکرمندی بوگی تاکہ وھدے کہ چکے جان سلامت بی، گڑا آ وانگا ایں، شتر ونت کن، وتی زندگی ءِ ایدگہ معاملاتاں جوانی ءَ ہوار بوت کن۔ اگاں بیمار و نادراہ ایں تو آئی ءِ سبب ءَ ایدگہ مردم ہم اثر بوت کن۔ اور ڈاکٹر شاکو، انچو کہ مینٹل ہیلتھ ءِ سرا پدا گوں تو سوالے کناں کہ اے پرابلم زیادہ ایں۔ اے بنیاد ءَ کہ مطلب جسم ءِ ایدگہ نادراہی کہ باں نا، آئی چہ دگہ مردم تکلیف نہ بی۔ بلے منی ہیالا اے نادراہی زیادہ خطرناک تریں کہ آئی ءَ چہ دگہ مردم اثرمند بی گوں۔ آئی اثرمند ایش کہ آئی دراہیں فنکشن کو چہ کاں، ترا کمانڈ چہ ذہن ءَ چہ ایت، دماغ ءَ کیت۔ تئی دماغی حوالہ معاملات ڈسٹرب باں، تئی تو وت ڈسٹرب بے، تئی آدگہ باں، بل ترا چہ بعد تئی چک، تئی لوگ ءِ مردم، تو اگاں استادے تئی نودربر، تو اگاں ڈاکٹرے تئی مریض، اے دراہیں معاملہ ڈسٹرب انت۔ تو اے حوالہ، مینٹل ہیلتھ ءِ حوالہ، انچو کہ سوال من ڈاکٹر ءَ کو، ترا ہمے سوال ہوں کناں کہ چنچو ضرورت است کہ اے نیمگا مردم کانشیس بہ وتی علاج ءَ بکناں او وتی نادراہی ءَ بہ مناں۔ من یلاں کہ ڈاکٹر ءَ پیشنگوئی کو چار مردم، بلے ما گندگیں کہ چارے چار بیمار پاکستان سوسائٹی ءَ۔ تو اے بابت ءَ چیزے گپ جنیں۔ نہیں، باز ضروری ہے۔ مینٹل ہیلتھ کہ ہستیں ایک مستریں پرابلم۔ ہاں۔ بیماریانی بوجھ یا برڈن ءِ حوالے ءَ کہ یک ہیلتھ نظام ءِ توکا، ہیلتھ سسٹم ءِ توکا ہر بیماری بوجھ چنکس ہیں۔ آئی توکا مینٹل ہیلتھ ءِ بلائیں کنٹریبیوشن ہے۔ جی۔ دنیا ءِ توکا انٹرنیشنل لیول ءَ ریسرچ بیگا ہیں، اسٹڈیز بوگا۔ ہاں۔ یک انٹرنیشنل ریسرچ یا اسٹڈی پبلیکیشن ہے، آئی نام ہے گلوبل برڈن آف ڈیزیز۔ ہر 2 سال ءِ رندا ای وتی فائنڈنگز ءَ شنگ کنا۔ تو ایشانی توکا ٹاپ 5 بیماریانی توکا مینٹل ہیلتھ شامل ہے۔ جی۔ پدا انچو کہ شما گو اے زندگی ہر پہلو اثر انداز ہے۔ ہاں۔ صرف اے نہ کہ ہما مردم ایشی توکا مبتلا ہیں، ہاں۔ آئی وجہ چار پنچ مردم دگہ سفر کنگا یا ہمیں چیزا آئی سامنا کنگا۔ ہاں۔ اور آ پدا دیما کہ ہستے پنچ دگہ مردم افیکٹ کنگا، متاثر کنگا۔ تو اے ہستیں کہ سائلنٹلی بیماری کہ ہستیں وتی کار کنگا، کس را معلوم نہ بی۔ مئے مردم، یک بلائیں اسٹگما ہے، اے چیز وتی واسطہ یک عزت معاملہ سمجھا۔ انچو کہ ڈاکٹر بھی گو، شما بھی گو کہ نفسیاتی ڈاکٹر یا ذہنی ڈاکٹر یا مینٹل ہیلتھ ڈاکٹر کرا برو، سائیکیٹرسٹ کرا روگے یا سائیکالوجسٹ کرا روگے، وتی واسطہ یہ بلائیں بے عزتی معاملہ سمجھا۔ جی۔ پدا کہ ہستیں ایشیں WHO صحت ءِ یک ڈیفینیشن داتا۔ WHO مستریں ادارہ صحت ہے۔ آ ہیلتھ واسطہ یک ڈیفینیشن داتا کہ مینٹل، فزیکل اور اسپرچوئل ویل بینگ ہیلتھ ہے۔ یہ سیم کمپوننٹ، جسمانی طور، ذہنی طور اور روحانی طور۔ جی۔ شما کہ دراہ بئے گڑا تو گوشئے کہ تو اے شریں ہیلدی مردم ئے۔ جی۔ نوں اے وہدا مئے میڈیکل کمیونٹی بھی تننگا مینٹل ہیلتھ ءَ آ پیما نہ زورتا کہ یک مسئلہ ہستیں۔ ہاں۔ زیادہ کہ ہستیں مئے فوکس آ بیماریانی نیمگیں کہ دوائی ءَ چہ آئی علاج بیت۔ ہاں۔ مینٹل ہیلتھ علاج دوائی ءَ چہ زیات ٹائم دیگا، گپ کنگا۔ ہاں۔ آ مسئلہ لائف اسٹائل چینج بوگا۔ لائف اسٹائل چینج کنگا۔ آ مسئلہ جڑا تک سر بوگے مطلب واسطہ یک ہما وڑ کہ یک کھوجی، یک ڈیٹیکٹیو کنت کہ آئی جڑا تک رسی کہ اے مسئلہ بوگا چی وجہ۔ آئی واسطہ گپ جنگ لوٹی۔ تو ما کہ ہستیں تننگا ڈاکٹر لیول بھی اے لیول سر نہ بوتگیں تو کمیونٹی وہ دور گپ ہے، لس مخلوق دور گپ ہے۔ اے حوالہ لہتے انٹروینشن ہے، یک انٹروینشن ہے کہ انٹرنیشنل لیول بوگا ہے، MH گیپ گوشاں، مینٹل ہیلتھ گیپ۔ آئی فوکس ہیں زیادہ ہمیں پریگننٹ کہ زال آں، ایشانی سرا کہ ایشانی توکا کہ مینٹل ہیلتھ افیکٹ آئے گا، اے پدا ایشانی چک کے کہ آؤکیں چکاں ایشاں افیکٹ کنا۔ جی۔ اے پدا وتی درستیں زندگی ہمیں بیماری گوما گوازینا۔ لازم۔ تو ایشی سرا کار باز ضروری ہے، جی، المی۔ باز باز۔ جی شرف داراں، انچو کہ نادراہی لازم زوت گرگ ءِ فائدہ ہمے بی کہ آئی ءِ نقصان کم بی۔ اگاں آئی ءِ زوت علاج بکنے تو باز آئی ءِ جلدی علاج بی، اگاں دیراں بدارے تو آئی ءِ آ نادراہی اے دگہ جسم ءِ اعضاہاں اثر انداز کن، تو لازم آئی ءِ واسطہ پد علاج ءِ واسطہ زیادہ بی۔ انچو کہ مثال دیں گاڑی، گاڑی ءِ پرزہ خراب بی، تو اگر شروعات آئی پرزہ بگرے گوں تو آ پرزہ ہاں اثر انداز نہ بی۔ انسان ءِ جسم ءِ اعضا معاملات ہمے وڑا ہاں کہ اگر یک اعضا یا تو شر سر شروعات علاج بکنے، آ اعضا دومی اعضا چہ اثر مند نہ بی۔ تو اے بابت ءَ بعد فکر کنگی۔ او مینٹل ہیلتھ ءِ حوالہ ءَ گپ بوگا ایں۔ بیماری جسم ءِ ہر گردہ کہ نادراہی بی، دماغ ہم بوت کن، دماغ ہاض ءَ، بلے آ سک ضروری کہ آئی ءِ نقصانات سک زیادہ انت، چونکہ ڈاکٹراں گوشت، آئی ءِ ایوک ءَ جند نہ، بلکہ لوگ ءِ مردم، فیملی، سوسائٹی، تو آئی واسطہ عیب سمجھگی نہ، بلکہ متعلقہ ڈاکٹر کہ سائیکٹرسٹ ہیں یا سائیکولوجسٹ ہیں، وہ میڈیسن ذریعہ بوت کن، اور وتی زندگی توکا، وتی زندگی معاملات چینج کنگ، بدل کنگ حوالہ ہم بوت کن۔ تو اے بابت بعدیں فکر کنگی۔ مئے خواہش ہیں ڈاکٹر صاحب، ما گیشیں جست پرس بکنیں، بلے وہد مارا مون داں، ما شمارا اجازت کنیں۔ شمئے لک منت، شمئے ڈاکٹر صاحب، تئی ہم لک منت، مہربانی۔ جی۔ جی شرف دار، چو ہمے ہیلتھ والا معاملات جیڑہ باز ہیں، بلے ما لہتیں نقطہ دیما آؤ تو لازم ما کوشش کنیں کہ دیمترا اے حوالہ کار بکنیں۔ تو ایشی حوالہ ذمہ داری ایوکا سرکار نہ بی، عام پبلک بوت کن، لس مردمے بوت کن کہ درائیں کوآرڈینیشن یا ہواری دست کمکی کار دیما رواں۔ تو اے بابت مارا درستاں فکر کنگی۔ پرچہ کہ جان سلامتی بلاہیں چیزے، بلے اللہ ءِ قدرت ءِ یک مستریں نعمتاں چہ یکے۔ تو آئی ءِ بعد آدگہ زندگی معاملاتانی بارہ گپ بوت کن۔ تو اے بابر ءَ بعد انت کہ ما علاج ءَ وتی زوت بکنیں، وتی صفائی ءِ خیالداری بکنیں، وتی ماحول ءِ خیالداری بکنیں، اور اے حوالہ ما فکر کنگی۔ شرپداراں گوں ہمے دانکاں وتی مہماندار زاہد دشتی و مروچی دیوان ءِ کارمستر واجہ شمس کاکڑ ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔